خب دوستای گرامی، چون تیز کنم حمید؟ آره. کجا تیز کنم میره؟ گاه که مو سبزی قلم کدی، یک دانه بیلو، مو که اینجا بیلو میگه، سوان میگه، در بیخ خو میوردی، قنجقه شی بیلو می‌کدی. دیگه یالی خوب شده. تکنولوژی پیشرفت کرده، مردم در سبزی میخ هم تیز مونه، نه؟ آفرین، الان خطرناک چاقو داره، بیخی قصاب حالی معلوم. خدا راستی. آیا آدم قصاب، از کسایی که قصاب دشون بر نخوره، واقعا یک چیز واقعیته. آدم قصاب قدر بی‌رحمه. دل کته دره، نه؟ واز خاطر که دل چی کته مشه، نه؟ یک دفعه، دو دفعه دل چی کته مشه. دل چی، چیز خو کته مشه. قلب کته مشه؟ آره، قدر قنجقه دل چی پراخ میشه، قدر قنجقه خون تابال میشه، نه؟ از او خاطر. تونچی هم کند لامصب. دوستا، دیگه میتر کوشش مونم. خب ای سیرسو باز هر کس که سیرسو مخوره ایر خوب ریزه دیگه قیله کنه، خوب چخنه چخنه، نه؟ خب دوستای نازنین، دیگه اینال مو یک لحظه ما قیله نم، ما بسم چون آدم روزه داریم و یک لحظه ما قیله کدوم، مو بعد ما بسم ده حمیده جان. دیگه قد از مو باشید. خوب پرکیم نی جای شم خالی. خیر بلده شما مخیم. سر شی بگم دوش کته کته. یار، این سمسم. کم نبود؟ چیکایه دیگه از اون؟ چه برکلا. دوستای نازنین، اینه حمید دره قیله مونه. دیگه ما اینیش قیله کدوم، ام خوبش قیله کدوم، او خدا راستی. تعریف کنم. دیگه موبری دوستا موشی، از اون چی میری پختنی، از اون چی مخری. خب دوستای نازنین، اینه سیرسو را قیله کدیم قد حمیده جان، بردی ششتی. البته سیرسو مثل دیگه سبزی ها وری قدر مثلا هشت آو که موشی، دو آو، سه آو که موشی، سوتره میشه. آدم که بارش کده، ایر خوب سوتره ششته. دیگه این حمیده جان روغن رم سرخ کده، از خاطر که این سیرسویه دیگه، این نیاز به پیاز نداره. سیرسو. اینا بینداز حمید. بکن. وقت سرخنده ماشاءالله باز تو دسته چنچه از مرسیا، اینا دسته از مرسیان. اینا گرد کنید جان. ما یک رو بال نموده ورمو بم. از 20 سرخ بود، هر روغن ده. ها، نمک هم لازمه، نه؟ آره. یا بیاریم ما. یک چیز مزه هر چیز ده نمک شه، نه؟ دوستا، ما کلکل کلکل مشم. گشنه شدم. سیرسو رشتی گشنه شدم. یک روز دایت منده که میندیاتیم، این بسه، نه؟ آره، اینقدر زور نمک نشنه. خاطر تیلو بلده مادر خو هم دهیم دیگه. باز اور کی مزه سو سعی کنه دایی مای روزه. از این پس روزه که یک دنیم روزه نگری، مزه شد تو. راست هم میگی. خب دوستای نازنین، اینا لی دیگه ایمیت قره قره شور دیده پخته میشه. آب که افت کد، روغن که کشید دیگه باز پخته میشه. از او پاس تاوه را ده جای ازی میلی ایر بال منی، بعد از او آرد زولنی، آرد شی رختم بردم ده خانه ایشتم. از او پاس چیز کار نی؟ پس آرد آره، زولنی پختنی. پشت این سه چخنه چخنه پشت پختنی دیگه. اون خنجره از ما باشین دوستای نازنین. با سگ خوردور دیگه. خب. اندازه دیگه سوزی وری نیسته که خیلی گیرو پخته شنه، ای خیلی آسو پخته میشه دیگه. اینالی یک 5 دقیقه، 7 دقیقه که من بعد ازی آماده میشه دیگه. حالا چند دقیقه سرش را محکم مونی و همینجی نرمک برمک به تاش آتیش میلی که بس. به به دوستا، اونه دیده روغن شق شق میچخه. امی که آو ایفت کرد دیگه، این خیلی نازکه، امی تو خاطر خیلی زود پخته میشه. اینا پخته شه دیگه، موسم تاوه ر میری ده بله دیگدو، ده بله دیگدو، بله دیگو، بله دیگو. از اون چی دیگه پشت مش کرکر که پخته دی، ایره ده مابین چی جور مونی، موبری نوش جان مونی. البته یک وقت سوء تفاهم پیش نه، یک وقت نوش جان ننی. آره دیگه، ده وقت چی زده این زمان. آره، یک نیم ساعت پیش از من لازم. امی خمریش دانی؟ آره، خوب، امی تر خوب شی، خوب ترقم شی، خوب کنتک شده. آره، دوستای نازنین، آردم شده خمیر. اینا دیگه ما پشت پختنم. به نظرم قدر کتک پشت پختنم. خاطر که قدر زور روغن شده، کمی سور سور پخته کنم که کار نشنه، روغن چوبلی نشنه. خوب عزیزا، یگان الان نیم ساعت، 40 دقیقه، یگان هم قدری های منده ده افطار. گاه شروع کردیم مقصد ما. آره، الان گوه؟ آره، گاه شروع کردیم. گاه است خو. اما گاهش خوبه نه؟ او بیزون به تاوه او سوخت نی، او بسم بیله قره قره یخ نه. ما هر سو نمیزه، استو بسم خورده نمی‌تونه نه؟ آره. خب دوستای نازنین، دیگه در نظر زوله که خیلی کچک تا گرفتم، اول باری میسته که ما پختنم مقصد. خب خیلی زود تا سیر همیده رفتم دیگه. نه، خب دلیل چرا گفت از خاطر که کم سبزی زور روغن ده، از او خاطر میگه زولش استورتر باشه. خب. آره. بیگیره به گای روزه. بس هم میگی. خب، رو رو لاپچی کنم. دوستای نازنین، دیگه قیرو که حمیده جان نیه اینجا وقت افطار. نه؟ سرخم ده؟ خوب سرخم ده، نه؟ الان تو دیگه تو این خیلی زود سرخ تو که می تو بیا میشی این می زود سرخ می؟ تو زود سرخ میتی. همو خب از پس چون ما باید وقت پیش راست میگی، خوشم بس سرخ نه؟ این دوستا خوب روی داد. ما اینا ما پختن، حمید جان جور مونه. دوستا، کاش ما یک دونه دختر می‌داشتیم، رقم حمیده وری. ما مثلا ما پشت پختن کردم، حمید جور می‌کرد. بسم الله. خوب امی تا گرم گرم تا کس بله تاوه بر کدی جور کنی. بی‌صبرانه هنده میشی یک بیشتر. من مثلا چی تا جور مونه. پشت پختم. دوستا، یک روز زرینه فروشی نمونه رفته بیم، ویدیو جور می‌کردی، باز اونجا مشتری هم داد. میگه تا امی دختر میشه؟ ما میگیم اره. میگه دشویی یا نه؟ ما میگیم نه، تا حال ندیدم. یا دیگه آدم یک دختر بیشتر خوب. دیگه او خالایم به نظر روزه خالود بود، از خاطر که مایه ما دختر نیزه باشم. آره، چطور نه؟ جوان بیری یک دختر. ما پیر شدم، دادن دو درمان نه. دادن دو خورم خود کردن، نه درد نه درمان. خود هم کده. دوستای نازنین، پوچای پیرکی پخته شد. دیگه ما هم قدر نگم، هشت دانه کردم. باز یک دو سه دانه‌ش تیلور این مثل خصوص مادر خود خیلی سرسور پشت داره. یک نیش حمید جان میدیم، قدر نمیدیم. الی امور تربیت امتحان تا آدم خوب شی بوی بیری بسم نه موره. شاید مادم ز قول مول دور بخورم که سنگ می‌فروشم. در خانه بود لپتاپ چند بگه کی. نه، شوخی بود دوستا. حمیده بسیار ایمانش قویه دیگه. من پیش روزه بسیار تاب داره. اصلا حمیده جا دوستا در خانه خبر دین چند نفره؟ چند نفره حمید؟ دمی روزا خدا شکر 14 نفر. 14 نفر چند؟ 14 نفره؟ باز. دیگه خو مهمانه، از مو هم مهمانه. آره دیگه، بیگاه که پختنه، که پختنه، که پختنه، که اجور متخانه مره. خود قد کل نیده منی تندور. تندور الای گیروی ایل دره خیلی، نه؟ آره. خو دیگه. یعنی اگر یک دنه پشت دیگه جور می‌کردی، سوزی تم. خیرش پشونی مکن، ما بیزم سیر سر در پشت رو. نه، بلده پشونی که میشتم خبرتر. بعد هموش ما خوردن نمی‌کنم. یعنی. خانه خود. الای بخی گرمی گرمی میشه بخوان. نشتی شما ده دیس خوبی گفت. از ساعتین چی یک نانی و مختام تر روی گرفته که خب میته تفتم موره کسایی که خوش دارن نانی گرم. آی، روزه نمیده، سردی مر خوردی. بیدی که ما قره قره. دوستا، اینا ترکیار که بله تاوه گرم منم، خوب قاق منم قصه باش بی. خوبه، گوشنانش ده، خوب ما تو بال نمی‌تونی، دوستا. دست ما زوره. آتش تنه تشکیل نداره. خب، عزیزای دل، امزو قدر سیرسو نه یک دامنده. نه. آره، یک دامنده، قدر نمنده. حمیده جان، خوب خیر تو خیر تو نوشته داخل ازی پشت برکیا. بیا، امیدواریم که دل شما پشت سیرسو، کسایی که البته طرفدار سیرسویه، نرفته شن. دیگه اگر رفته دم خیره، مو حمیده جان هسته، بلدش مخری چطور. خوب، عزیزای دل، تشکر که تا این لحظه قد از مو بودین دیگه. امیدواریم که روزه را به خوبی و خوشی بخیریم سپری کنی. فقط عمر انسانه که میگذره، نه حمیده جان؟ فقط بیم روزه پارسل نه، اون روز بود که تیر شد را که مو حمیده جان مرا سیرسو میچندی، سوزی میچندی. دیگه امیدواریم که بخینیم بی بهره نری از این ماه مبارک رمضان. روزه رو بیگری، بسیار خوب روزه. نه به خدا نه تشنا نه گشنا، دیگه خبر ندارم که چیز کم روزه یا ایمان از مو البته قویه. دیگه وقت شمره نمیگری، پر حرفیم ننی، خداوند یار و نگهداری کلکیش. عزیزان، طاعت و عبادتتان قبول درگاه حق باشد. التماس دعا. تا دیدار بعد، خدا نگهدار.